اس سائیڈ دے اتے نا کیری پھسی پئی ہے، اس سائیڈ دے اتے خرید دے اتے آئی ہے کیری، لیکن وچ پھس ڳئی ہے۔ اوزار کائنی، ہک ݙاتری نال کم کیتے، ہک رینچ ہے، ہک مطلب چھوٹا جیہاں پانا ہے، ایندے نال سارا موٹر سائیکل۔ السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں امید کرنا میرے دوست بھرا سارے ٹھیک ٹھاک ہوسن۔ تاں بندہ ناچیز محمد اشفاق بھٹی، تساں یوٹیوب چینل اشفاق وی لاگ۔ تاں ویورز، پاݨی لئی ودے ہیں گھاس کوں، گھاہ کوں پاݨی لا گھدے، مطلب لوسن وغیرہ کوں پاݨی لائے سے۔ تاں بس اے سائیڈ تے یکا پلی چکے، اے سائیڈ تے راہندے۔ تاں جنہاں وی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بلکہ مزیدار ویڈیو شروع۔ ویڈیو ہے اڄ ٻہوں مزیدار تھی۔ فی الحال اساں گھاہ کوں پاݨی لئی ودے ہیں، پاݨی مکݨ والا ہے۔ تے وت ویسوں دکان تے، دکان تے جلسوں، مطلب کہیں جگہ دے اتے ونڄے تے اتھاں ونڄ کے تہاکوں اتھوں the view وغیرہ ݙیسوں، ساݙے نال نال تے ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے اڄ والی۔ تاں ݙیہدے پئے سو حالت ہی ٻہوں بری ہے فی الحال، منہ ہتھ سارا مطلب نہ کوئی بندہ دی کنڈیشن، نہ کجھ، کپڑے شپڑے چینج کریسوں وی آئی پی ماحول نال۔ تے وت جلسوں اتھاں، بور کرینے ہیں بند، بس تھوڑا جیہاں پاݨی راہندے، ہک ݙو کیارے رہ ڳئن تاں بور کر کے بند کر کے جلسوں، تیاری کریسوں، تیاری کر کے وت جلسوں دکان دے اتے۔ تاں دکان تے جل کے ول اس جگہ تے ویسوں تے تہاکوں اتھوں دا جل کے ماحول ݙکھیسوں۔ تاں ویورز، آخری کیارے کوں پاݨی لڳ چکے، بس ویندے پئے ہیں واپسی، بور پئے کرینے ہیں بند۔ تے اس سائیڈ تے ماشاءاللہ ساری گندم ہے، باقی پاݨی اے فائنل تھی ڳیا، صبح صبح بور چلایا ہئی تقریباً۔ ویورز، بس ماشاءاللہ پاݨی فل مک چکے، پہنچ چکے ہیں بور دے نزدیک۔ تاں ہݨ کرینے ہیں بور بند۔ ویورز، موٹر سائیکل ریڈی تھی چکی ہے نا، ایندے وچ میں ڈیزل گھن کے آیا ہاں انہاں چیزاں دے وچ، تاں واپسی انہاں کوں دکان تے چائی وینا۔ تاں ہݨ وینے ہیں دکان دے اتے، تیاری وغیرہ کر گھدی ہے، کپڑے شپڑے پا گھدے۔ تاں ہݨ جلدے پہلے دکان تے، دکان توں تھی کے نا وت جلسوں کیڑھی جگہ تے، تہاکوں آکھے تاں جل کے اتھوں the view وغیرہ ݙیسوں، ساݙے نال نال راہوݨا ہے۔ تاں بور وغیرہ فائنل بند کر کے تے تیاری کر کے تے بس ہݨ جلدے پئے ہیں اس سائیڈ تے۔ تاں ویورز، گھروں نکلے ہیں، موٹر سائیکل خراب ہے، تھوڑا ریپیئر کرنا ہئی، کر گھدے۔ بس مسئلہ ہی میں چھوٹا جیہاں ہئی پیا۔ تاں ہݨ ایندا موبلائل چیک کرینے، ݙیہدے ہیں بھئی کیا مسئلہ ہے۔ ویورز، تھیا کھڑے وے موٹر سائیکل، او ہݨ ہک ٻئے فون کریندے پئن موبلائل دی وجہ نال، باقی موٹر سائیکل اساں سٹارٹ کر ݙتی ہے۔ تاں ہݨ جلدے ہیں واپسی دکان دے اتے۔ موٹر سائیکل واسطے موبلائل چاوݨے پئے، وت پینے، وت ہک مزید چیک کرینے، باقی سٹارٹ تھی چکی ہے۔ تاں ہݨ جلدے ہیں واپسی دکان دے اتے۔ اوزار کائنی، ہک ݙاتری نال کم کیتے، ہک رینچ ہے، ہک مطلب چھوٹا جیہاں پانا ہے، ایندے نال سارا موٹر سائیکل کوں ریڈی کیتے سے، بالکل ہݨ ریڈی تھی چکے وے۔ تہاکوں سٹارٹ کر کے ݙکھینے۔ پاکستانی ہوئے کہ بھاویں جتھاں مرضی ہوئے جگاڑ کر گھندن۔ تاں ایں جگاڑ نال اساں ایکوں سارا ریڈی کیتے۔ سائیکل دے اتے تے مرینے کک۔ ویورز، پہنچ چکے ہیں دکان دے اتے، دکان کھول گھدی ہے۔ یا اللہ توں خیر کر۔ سامان کڈھدے سے، لہذا اتھاں دکان تے وت جلے جلسوں تے تہاکوں اتھاں جل کے ویو وغیرہ ݙکھیسوں۔ پر دکان کر چکے ہیں بند، سامان سارا ٻاہر پئے، پلیٹ حالی ٻاہر پئی ہے، اے موٹر سائیکل کھڑی ہے اتھے۔ تاں اساں ویندے پئے ہیں ولا دوبارہ جتھاں تہاکوں آکھے ونڄݨا ہے، موٹر سائیکل کوں مریندے پئے ہیں کک۔ تے ہݨ جلدے ہیں اُرے ہی۔ ویورز، موٹر سائیکل دا پٹرول مک ڳئے، پٹرول پوینے ہیں دکان توں۔ تاں اڄ جلدے ہیں پروگرام دے اتے۔ اڳے وی لیٹ ہامی، دکان توں کم کریندا رہ ڳیا، لیکن مزید لیٹ تھی ڳیا موٹر سائیکل دا پٹرول مکݨ نال۔ تاں بس ہݨ اتھوں جوں ہی ویلا تھینے ہیں تے اُرے ہی جلدے ہیں۔ تہاکوں اتھاں جل کے ویو وغیرہ ݙیسوں۔ چاچا بھلیا جلدی کر یار، پٹرول لے۔ پٹرول ختم تھیا پئے، ایݙے وی ختم تھیا پئے، ساری قسمت او ہے پئی۔ راتیں تھی ویسی۔ سویرے بھائی پٹرول تے ڈیزل ویندا پئے۔ ویور، سامݨے سامݨے پٹرول آ چکے، ہݨ موٹر سائیکل وچ پینے ہیں تے۔ جی۔ حکومت آ ڳئی بابا، سٹ ݙیسن، ݙیسن، سٹ ݙیسن۔ ویورز، پہنچ تاں آیا جس جگہ تے آوݨا ہئی، لیکن پروگرام لڳدے وڑ ڳئے۔ لیٹ ٻہوں تھی ڳیا، نظام چالو ہے وی اس سائیڈ تے۔ پہنچ چکا اس جگہ دے اتے، لیکن نظام چلدا پیا فی الحال۔ ݙیہدے ہیں نظام کیا بݨدا۔ لیکن ویورز، میں ہامی تاں لیٹ، لیکن پہنچ آیا اس جگہ دے اتے۔ تاں ماشاءاللہ روٹی جئیں بھئی کھاݨی ہے تے بسم اللہ۔ تے اتنا انتظار، بہت ٹائم لڳ ڳیا، لیکن پروگرام چالو ہے جان۔ ویورز، پروگرام ختم تھی چکے، دیگاں شیگاں دھویج ڳئے، خرید دا پروگرام، ساری پبلک لڳی ہے سائیڈ دے اتوں۔ اساں وی خود ہݨ ویندے پئے دکان تے واپسی، اتھاں کم بالکل کلیئر تھی چکے۔ پبلک ساری ݙیہدے پئے، خیرات کھا کے سارے لڳے ڳئے۔ خود وی اساں دکان دو ویندے پئے ہیں اتھوں۔ اس سائیڈ دے اتے نا کیری پھسی پئی ہے، اس سائیڈ دے کھرے دے اتے آئی ہوئی کیری، لیکن وچ پھس ڳئی ہے۔ ویورز، پہنچ چکے ہیں دکان دے اتے، ماشاءاللہ دکان کھلے نے، فل شٹر اوپن کرے نے۔ تاں واپسی خرید دا پروگرام مکا کے تاں دکان تے پہنچ چکے ہیں۔ جیویں چھوڑ ڳئے سے اونویں ماحول پئے دکان دا۔ ویورز، شام تھی چکی ہے۔ تے اڄ والی ویڈیو اتھے اینڈ کروں۔ امید کروں ویڈیو تہاکوں پسند آسی۔ اگر پسند آسی، سارے چینل ضرور سبسکرائب کریں، لائک کریں، دوستاں نال شیئر کریں۔ چینل میں، تب تک کے لیے اللہ حافظ۔